رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نالیاں نا کم کنٹینیو ہے اور ایک سائیڈ نے جیہڑی نالی ہے وہ مکمل کر چھوڑی ہے۔ سامنے تساں بڑا خوبصورت جا ویو تکن لگے ہو، اس جگہ پر آنی کے اس کی ایگزٹ کر چھوڑیا ہوا ہے۔ اور سٹارٹنگ تو لئی کے نا تے جیہڑی پہلی پلی ہے اس جگہ تک انہاں اچھنا سی، اسے طرح دوسری سائیڈ بھی اس جگہ تک آنسن اور اتھوں اسی ایگزٹ کرسن۔ جیہڑا بڑا ہٹ ہے نا، اس کی بنانے واسطے ہن شٹرنگ لان لگے نے اور اس کے اندر کنکریٹ پروسیس ہوسی اور اس طرح جناب اس سائیڈ پر بھی دیوار کافی بڑی بنسی اور اس کی بھری کے مڑی کے اس کی لیول کرسن۔ اس جگہ اپروں گیڑا پٹی چھوڑیا نے اور فریش گیڑا جیہڑا اس جگہ پر پان لگے۔ اے آلا پیس بھی بالکل فریش پائی چھوڑیا نے۔ بادل دوبارہ تو بننا شروع ہوئی گئے نے۔ صبح نا موسم تے بڑا اچھا سی، لیکن اے تکنے پے ہو لگنا کہ بارش دوبارہ آسی۔ 24 تاریخ تک ویسے محکمہ موسمیات نی پیشن گوئی سی۔ اگر ایہہ صورتحال رہی تے فیر تے کل اسفالٹ پروسیس جیہڑا ہے او نہیں شروع ہوئی سکن لگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2BK ولاگز، قاسم عرفان نے نال۔ اس ماڑا سیکنڈ ولاگ تکی رہے ہو۔ فرسٹ ولاگ تساں تکیا سی اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ، اور اج تساں نال شیئر کرساں اس وقت میرپور سائیڈ نی اپڈیٹ۔ اور میرپور سائیڈ پر جناب بہت زیادہ شعبیاں چ کم جیہڑا کنٹینیو ہے۔ کچھ کم جیہڑے نے او مکمل بھی ہوئی گئے نے اور کچھ کم جیہڑے نے او نویں شروع ہوئے نے۔ تے اس تو بعد جناب ٹاپ تک تساں کی لے کے جاساں انشاءاللہ۔ جیہڑے ایکسپینشن جوائنٹس لگی رہے نا، انہاں نی اپڈیٹ بھی تساں نال شیئر کرساں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا خوبصورت جا ولاگ، رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ جتنی بھی سائیڈ وال ہے سی نا، دو ہی سائیڈاں اس نیاں پہلے انہاں کیمیکل لایا ہوا ہے اور پھر مڑی کے ریتا بھریا نے اور ہن اس کی بالکل فل کرن لگے ہوئے نے دوواں سائیڈاں پر۔ پارلی سائیڈ جیہڑا نا ادھر تکن لگے، اس سائیڈ پر بھی ریتا پینا پیا اور ادھروں اس کی بالکل بھری چھوڑسن۔ کیونکہ مٹی جیہڑی ہے نا، او نہیں پانے پے، پانی جیہڑا نا، او ریت جیہڑی ہے نا، او اندر جذب نہیں ہون دینی۔ اس وجہ تو تکن لگے ادھروں بالکل ہن اس کی فائنل کرن لگے۔ فٹ پاتھ ٹائپ جیہڑی ہے نا، اس محسوس ہوئی رہی ہے اور بالکل روڈ نے لیول پر ہے، یعنی کہ روڈ جیہڑی ہے نا، کلوز نہیں ہون لگی اور جس طرح اس نے پر اسفالٹ وغیرہ پیسی نا، تے بالکل ایہہ بیلنس ہوئی جاسی ساری۔ اس نی ہائٹ جیہڑی ہے نا، او بالکل روڈا نے لیول پر رکھی ہے نے۔ اور ادھروں پائپ وغیرہ اپروں تروڑی چھوڑے نے، تاکہ ہن اتھوں بالکل محسوس ہی نہیں ہونا کہ اس نے اندر ہول بھی ہے یا نہیں ہے۔ باقی جس لے بارش وغیرہ ہوئی نا، تے پھر پانی جیہڑا نا، او اس نے ٹاپ اپروں جیہڑا نا، او بیسی جاسی۔ اے سٹارٹنگ نا پروسیس تکن لگے ہو کہ جس جگہ پر ٹاپ انہاں بنائی چھوڑیا ہوا ہے، فائنل ہوئی گیا کم، اس جگہ پر اس ویلے ریتا پائی کے نا اس کی بالکل مکمل کرن لگے۔ اچھا، ہن جلنے آں مزید اگے، کھدائی نا تکنے آں کہ اج کیا کوئی پروسیس ہوئی رہیا ہے، اور جیہڑی کل سلائیڈ آلی جگہ جیہڑی بھرن لگے سن، اس نی اپڈیٹ وی تکنے آں کہ ادھر کیا کیتا نے۔ اس سائیڈ پر کنکریٹ کری کے فائنل کری چھوڑیا نے سارا ٹاپ۔ مارکیٹ نے اگے جیڑا تساں کی حصہ دسیا سی نا، جس کی فائنل کرن لگے سن۔ باقی اس سائیڈ پر چھت جیڑا نا اگے کنٹینیو کرسن۔ اس سائیڈ پر بھی جناب سائیڈ وال بالکل فائنل ہے۔ ادھر سے اے تک اس جگہ پر چھت شروع ہوئی گیا ہوا ہے۔ جس جگہ پر انہاں مکمل کیتے ہیں نا، اس جگہ پر ہن چھت کی فائنل کری کے تے اگے چلنے پے، کیاں کہ سائیڈ والاں جیڑیاں نا، او تے کافی زیادہ بنی گئیاں، لیکن چھت جیڑا نا، ہن اس نی سپیڈ لگسی اور دوواں سائیڈاں پر چھت نا پروسیس جیڑا نا، اس کی تیز کرساں۔ کل بارشاں اچ اس جگہ وچ کنکریٹ ہوئی سی اور اس ویلے اجے تک اس نا باہر لایا ہے نا، شٹرنگ پروسیس ختم نہیں نے کیتا، اجے اس طرح ہی ہے۔ اج دوئی کرین لائی ہے نے اس جگہ پر، جیڑی بڑی کرین اسلام گڑھ سائیڈ پر آندی سی نا، اج اس نے نال کھدائی کرن لگی نے اس جگہ پر۔ اج نا ٹارگٹ شروع ہویا ہوا ہے۔ کل تک نا ٹارگٹ تے اے سی، اس تک لگے ادھر کچن نال کیا حالت ہوئی ہوئی ہے۔ اس جگہ تک لین نی کنکریٹ جیڑی ہے نا ہوئی ہوئی ہے، ٹھیک ہے۔ اے جیڑا سٹیپ اساں کی نظر آئی رہیا نا، اس تو اگے اے سارا ہن تھوڑا ڈرائی ہوسی نا، پھر اس کی اپروں لاسن، پتہ ہی نہ پیا کنٹینیو۔ کھدائی کنٹینیو ہے اور ٹرالیاں جناب لے کے جائی رہیاں نے ادھروں مٹیریل۔ باقی اس سائیڈ پر بھی سائیڈ وال کی بالکل فائنل کر چھوڑیا۔ ہن باہر والی سائیڈ پر جیڑا ہے نا کیمیکل انہاں لانا ہوئے اور پھر بیس جیڑا نا ریتا شیتا پاسن اور پھر اسی طرح کنٹینیو ہو گیا ہے۔ اور اچھا، ہن مزید اگے جلنے آں اور تکنے آں کہ اس کارنر چ اگے کیا اپڈیٹ ہے کمے نی۔ اس جگہ تک اج ٹارگٹ انہاں فائنل کرنا۔ اس سائیڈ وال نی جیڑی کنکریٹ سی نا، اے وی کل فائنل کیتی سی اور اس تو اگے اج سریے نا پروسیس کنٹینیو ہے۔ اور فائنلی ہن اس جگہ پر آں جناب، جیڑا واحد شگاف جیڑا میرپور سائیڈ پر سی، اسلام گڑھ سائیڈ پر تے ایہہ ہے جس بے شمار تکے نا، کافی دیواراں اتھا بنائیاں۔ لاسٹ ولاگ تساں تکیا ہوا ہے، نویں جگہ پر ہی کھدائی ہوئی رہی سی، اس تو اگے مزید جیڑا نا اجے کافی دیواراں بننیاں، لیکن اس سائیڈ پر بڑا شگاف جیڑا نا ایہہ سی، کیونکہ ادھروں جتنا وی پانی آیا نا، او سارا پریشر جیڑا ہوا ہے، او اسے جگہ پروں جیڑا نا او شامل ہویا سی بیس آلی سائیڈ پر، کیونکہ اے اگوں نالا ہویا، پانی اس سائیڈ پر وی اچھنا ہویا، جس لے 1230 تو اپر ہونا نا، اس لے پانی اس سائیڈ پر وی آئی جانا ہویا۔ اور اس نے کل تکیا سی تساں کہ بیس ہی جیڑا نا او گیڑا وغیرہ پان لگے سن، اس تو اوپر تکن لگے سن کہ ہن اس نی کنکریٹ کیتی ہے نے، اور کنکریٹ کری کے ہن اس نی وی دیوار جیڑی ہے نا او شروع کرن لگے نا۔ تکن لگے پہاڑ بالکل اڈے نال ادھروں شروع کیتی ہے، فولڈنگ لائی ہے، اور ادھروں جیڑی فولڈنگ ہے نا، اے اس نے نال اے اتھے تک لاسن، ٹھیک ہے۔ اے پھر فرسٹ سٹیپ جیڑا نا اس کی بھرائی کرسن، اس نی توڑو توڑ اس نے اے بھری کے جس لے بالکل لیول ہو جاسی، پھر اس تو اوپر ضرورت ہوئی نا، تے پھر اس تو اپرلی جیڑی ہے نا پھر ڈبل سائیڈ پر شٹرنگ لگسی۔ فی الحال سنگل سائیڈ ہی شٹرنگ ہے، اور اس کی بھرسن کیونکہ ادھروں جگہ ڈونگھی ہے نا، اے اگوں رکاوٹ پیدا کرنے واسطے، تاکہ کنکریٹ تو بن نہ جائے، اے اگر رکاوٹ واسطے ادھر بنائی ہے نے۔ اور اس نے وچ اس طرح پتھرے ادھر پے سن، کافی بڑا ایریا ہے۔ اور اسے طرح یہ دیوار جیڑی ہے نا ٹاپ اپر سی، اور اس نے اسے طرح فلنگ جیڑی ہے نا او سی بالکل اتھا اپر لیول اپر سی۔ اور اس نے جس طرح اسلام گڑھ سائیڈ پر تکے سو ترے سٹیپ بنائے سن، اس نے تاں لگنا کہ پنج یا چھ سٹیپ بنسن تاں جائی کے اتھا ٹاپ تک رہسی، کیونکہ ادھروں روڈ جیڑی نا کافی ہائٹ ہے اور ادھروں بہت زیادہ گہرائی وچ چلا گیا ہے، پورا اٹ جیڑا رڑی گیا۔ اے سی نالیاں نی ساری اپڈیٹ۔ اور ہن جائی رہے ہاں روڈاں نی اپڈیٹ دینے واسطے تساں کی۔ پلی نمبر 2 نے کول اس ویلے ایکسکیویٹر ہے۔ ہن تساں تکن لگے ہو پلی نمبر 2 کولوں ویو، اور اس سائیڈ اپروں فریش گیڑا پانے واسطے نا، اس نا پرانا جیڑا گیڑا ہوا اس کی پٹن لگے ہوئے نے۔ ڈمپر نے وچ ادھر جتنی اسفالٹ پٹی رہے نا، او ساری ڈمپر ہی سٹن لگے ہوئے نے۔ اور اے تکن لگے ہوسو، اے پرانی لک جیڑی پئی سی نا، جس لے فرسٹ ٹائم روڈ بنتی ہے، اے فرسٹ ٹائم یعنی کہ دوبارہ بننا شروع ہوئی ہے، کیونکہ اس تو پہلے تے تساں کی پتہ ہی ہے کہ اس نے پر ٹریفک بھی اتنی نہیں سی، اس وجہ تو جتھوں جتھوں خراب ہونی رہی ہے، بس پنچر لگنے رہے، باقی پراپر اس کی کسے بھی نہیں بنایا۔ اس جگہ پر بہت زیادہ خراب سی اور ادھر پانی جیڑا نا بہت زیادہ اس جگہ پر کھلنا میں، اس وجہ تو سارے کی پٹی کے اس جگہ پر فریش گیڑا پاسن، مڑی کے اس نے پر رولر وغیرہ چلاسن تاکہ یہ جگہ دوبارہ خراب نہ ہوئی جاوے۔ اے تکن لگے ہو ادھروں اس نے نالوں ایک کریک آئی گئی، اس نی جگہ ڈاؤن ہوئی گئی ہے، یہ تو پوری لائن جیڑی ہے اس وجہ تو جیڑا نا اس کی سارے کی پٹسن۔ اس جگہ اپروں گیڑا پٹی چھوڑیا نے اور فریش گیڑا جیڑا اس جگہ پر پان لگے۔ اے آلا پیس بھی بالکل فریش پائی چھوڑیا نے۔ جتھے جتھے ضرورت سی نا، اس جگہ چوں پرانا سارا گیڑا کڈیا نے اور مڑی کے نواں اس جگہ پایا نے۔ پہلے تساں کی نالیاں نی اپڈیٹ دتی ہے، مڑی روڈاں نی دتی ہے، یہ سارا بھی جیڑا بالکل فریش گیڑا پیا ہوا ہے۔ تے ہن جائی رہے ہاں جناب، تساں کی ایکسپینشن جوائنٹس نی جیڑی اپڈیٹ ہے نا، او تساں کی دیساں، کیونکہ تساں کی پتہ کہ کل تساں کی مکمل ڈیٹیل دتی سی کہ ایکسپینشن جوائنٹس نی فٹنگ جیڑی ہے نا، او کنٹینیو ہوئی گئی ہے ٹاپ اپر۔ ایسے کا اپنا چھوڑا تھا، پھر تو ڈرائیو نا کچھ ہور ہی مزہ آوے۔ اس جگہ اپروں کل کٹائی کرن لگے سن اور یہ جڑا پرانا ایکسپینشن جوائنٹ ٹائپ بنتے ہیں نا گاڈر چا، یہ پرلے پاسوں پٹی چھوڑیا نے اور ادھروں بھی پٹسن، لیکن فی الحال ایہلی سائیڈ اوپن ہوسی نا تے پھر پٹن ہوسی۔ اچھا، ہن جلنے آں اندر، تے تساں کی اندر نی اپڈیٹ بھی دینے آں۔ جی جناب، سامنے تساں تکن لگے ایکسپینشن جوائنٹس اور تساں کی بالکل واضح نظر آئی رہیا ہے، سائیڈاں پر اس نے کنکریٹ پئی گئی ہے۔ کل تساں کی جنہاں ایکسپینشن جوائنٹ نی دسی سی نا ساری کوریج، او جناب اج فائنل ہوئی گئی۔ ترے ایکسپینشن جوائنٹ جڑے نے، انہاں نی کنکریٹ فائنل ہوئی گئی ہے۔ اور مزید اگے جڑے نا، او ایکسپینشن جوائنٹ لانا کنٹینیو کیتے نے۔ نیکسٹ جڑا ایکسپینشن جوائنٹ ڈگی رہیا نا، او اے آلا ہے۔ اور اس نی بیلنسنگ جڑی ہے نا، او بالکل کری چھوڑی ہے۔ اور تکن لگے ہوسو کہ اس نیاں جڑیاں سپورٹاں ہونیاں، کس طرح اس کی فٹ کرنے، بالکل لیول کری کے، بالکل جڑا مڈل ہے نا، اس نے اوپر اس کی لان لگے نے۔ اور سائیڈاں اوپر تساں تکن لگے ہو کہ کس طرح سریے نا جڑا نا سارا سٹرکچر جڑا اس نے نال فٹ ہویا ہوا ہے۔ اور اس تو بعد اے ہونا کہ جس لے خدا نخواستہ اے ایکسپینشن جوائنٹ خراب ہی ہوئی جان نا، تے مڑی کے اتھوں کنکریٹ جیڑی ہے نا پٹی کے دوبارہ جیڑا نا انہاں ایکسپینشن جوائنٹ کی چینج بھی کری سکنے۔ اور ادھروں ہاف آلی جیڑی سائیڈ ہے اس کی مزید اگے کٹی کے نا تے پھر صاف کرسن۔ فی الحال جتنے بھی ایکسپینشن جوائنٹ لگنے نا پے، او سارے ہاف ہن، جس طرح کہ تساں پتہ نا کہ ہاف جیڑی ہے نا، او صفائی کیتی ہے، اور ہاف جیڑا میں نال روڈ چلنے واسطے او بھی چھوڑی ہے نا، کیونکہ اس سائیڈ پر کنکریٹ مکسچر جانے یا باقی مشینری جیڑی ہے نا، او دواں سائیڈاں پر چلنی ہے، اس وجہ تو۔ اور اس نے ٹاپ اپر تساں پتہ کہ ٹیپنگ جیڑی ہے نا، او کرنے تاکہ اپروں جوائنٹ جیڑا نا خراب نہ ہوئے۔ اور جس طرح اس نی کمپلیٹ اس نی جیڑی فٹنگ ہوئی جاسی، ڈرائی ہوئی جاسی، اینڈ وچ جیڑا نا اس نے اپروں یہ ٹیپنگ لاسن، اور تاکہ ایکسپینشن جوائنٹ جیڑی فنیشنگ ہے نا، وہ بالکل واضح رہے۔ اور اس جگہ پر تساں تکن لگے ہو کہ اس نا سٹارٹنگ پروسیس جیڑا ہے، وہ چلن لگی ہے۔ بالکل اس کی پہلے لیول کرنے، اس تو بعد جناب اس نے اوپر ایکسپینشن جوائنٹ رکھنے اور پھر اس کی فٹنگ کرنے۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا ہاں۔ رٹھوا ہریام برج نی ٹاپ اپر ایکسپینشن جوائنٹ لانے نا کم کنٹینیو ہے۔ ترے ایکسپینشن جوائنٹ جیڑے نے او ہاف انہاں کی مکمل کر چھوڑیا ہوا، جیڑے کل تساں دسے سن انہاں نی کنکریٹ فائنل ہوئی گئی ہے، اور نیکسٹ جناب جیڑا پروسیس ہے نا او کنٹینیو ہے، اور انشاءاللہ پھر انہاں نی کنکریٹ ہوسی۔ اسے طرح جتنے ایکسپینشن جوائنٹس ہیں نا ٹاپ اپر او سارے اس طرح فائنل ہوسن۔ اور اس تو پہلے تساں پتہ کہ ترے ایکسپینشن جوائنٹ جسٹ لگے سن پہلے۔ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہوئے ہو، رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ نا۔ فائنلی اساں ٹاپ نی اپڈیٹ بھی تکی ہے اور ایکسپینشن جوائنٹس جیڑے نا، او کنکریٹ بھی ہونا شروع ہوئی گئے اور مزید بھی اگے لگی رہے۔ ساری ڈیٹیل تساں نال شیئر کیتی ہے اور ہن جائی رہے ہیں واپس انٹرنیٹ نی کلاس وچ۔ میں کہا جانے اساں کی ادھروں دوبارہ جیڑا نا او ویو دکھائی چھوڑاں کہ کیا کچھ ہوئی رہیا ہوا ہے۔ اسے نال ہن اس ولاگ کی اتھے اینڈ کرنے آں۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑی کرو تاکہ رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ تساں سب تو پہلے تکی سکو۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔